قال مجاهد إلى شياطينهم كم ذي؟ نا قرآن حكيم کے ولا يخلوا إلى شياطينهم مراتنا أصحابهم من المنافقين والمشركين والله محيط بالكافرين إحاطة كونكر زمانا صوت تقديرين جامعهم على الخاشعين أي على المؤمنين خاشعين مؤمنين حقنا قليل قال مجاهد خذوا ما آتيناكم بقوة مراتنا اللاسني والندي عملت مراتي بعمل ما فيه وقال أبو العالية في قلوبهم مرض أي شكل صبغة الله ذلكنا مراتنا زند الله وما خلفها عبرت لما بين يديها وما خلفها لمن بقية رستكم خلق قيامة قولي لا شيء في هذا غروة مطالقنا لا بياض سبنوال فكني وقال غيره غير ذلك أبو العالية لا غني لا ونور علماء أغي سوي يسومونكم سوء العذاب يولونكم لا سبب تاسوكا ولايات مفتوح دي مصدر دا ولا خون دي وهي الربوبية فالل نستاسو فالنا بپدات طريقة کولا چه دل بے عذابو ندر کاوان دا چوڑیانو کارون بے دا دی بن اسرائیلو ناغشتن ویدا کسرت الواو چه کلا ولا انشی بیا امارت تے بادشاہیت ویلی کیگی ولایت امارت توئی وقال بعضهم الحبوب فومها وعدسها فوم ستوئی بعضوی الحبوب التي توکلو کمدانی چه قرلی کیگی كلها فوما لکا چانا شوا لوبیا شوا کم قرلی کیگی دانا بغیر دا اولک اولونا ایتا فوم وئی فدارتم فيها چه غملی شو اختلفتم وقال قتادة فباءوا بغضب انقلبوا يستفتحون يستنصر قالوا من قبل يستفتحون امداد به استد الله نبي آخر الزمان راولي بها ما شروا به أنفسهم شروا بمعنى رباعوا سردي راعنا لا تقولوا راعنا درعونتنا ماخوذ دي بسوي راعنا ورق صبر مشهور خدا چه راعنا زموش کن کیره لیکن راعنا در رعونت نم ماخوذ در رعونت قمقل توختوی راعنا فممكن قمقل عياذا بالله إذا أرادوا أن يحمقوا إنسانا نقالوا سببه هو راعنا دا ممكن قمقل عليه السلام تبدا نسبته لا تجزي نفس عن نفس ألا تغني فإذا نشد سولي فإذ ابتلى إبراهيم ربه بكلمات اختبره خطوات الشيطان لخطوين دي والمعنى آثار نخي اتباع انت مراد الله باب قوله تبارك وتعالى فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون شابته دقن مناسبة تمام وده هو خلقك دليل شو الله تا خالق دی بل څوک نه نو مخلوق خالق سره ولې شریک دی او زوجا چې هغه حلال ده یعنی ګناه او عام ګناه ده دا گاونډي په گاونډي ته مادي چې ما د چې بارې نو ما د خپل بچو حفاظت وکړي نو دا چلونه کې شابه هم دا بیان د نعم دی په بني اسرائیل پس د نعمتونو بیان وظللنا عليكم الغمام انصوركم بطاقة دورية دي يغم السماء غمام وتولي وي يغم السماء يواري السماء أولا لكي غمام جمل غمامتون دخا غمام جمل ده غمامتون سبيني وريا دي دوي اوادي تيس كده راوستلا كده نور دطاونه بچكي اولا لكي وداتي وريا نورا كزمون دي بشانتي عليه خشتا وكل اسمان بفي مزيدات كاريدا او يخي هواغاني بدي چلي دي وانزلنا عليكم المنتر الجبين والسلوى سيسي زمون خلق وتمالزان وي بطير اردو والا وي بطير خودونا پتيني شي باندې شوف سکے زمون علماء چې دې کوم معنا کړی دا په پېرې شماني کړی مثل الحمامه مونږ ورته سيسي وایو سيسي پیژنې ډېر ترسونه واخه د کمتري عمرې کمتري په شانتي دي کمتري په شانتي او ترسونه واخه لري هغه غټي لکه راکوټ چرګوټي او واخه پکې دی راي
زمون خلک اردو چونکې دی خو دا ورته شته دی نه نو اردو والا ورته بټیر وایي مړه ځان ټیک ده ستا خو خلک هغه وایي کلو قلنا لهم کلو خورئ من طیبات ما رزقناکم وما ظلمونا موږ سره زیاتې ونه که چې د ځان باندې به ظلمونه کول ولې چې څومره ګناهونه د پیغمبر مخالفت دي وکړو باندې دوی لري شابته المجاهدون المنو صمغه شیر دی جاو دی شیر هغه کې کېږي او سلوات غیر شابه بس ګوره حواله درکو غیر سمانی مثل الحمامه عيني دلته لیکلي مثل الحمامه دلته عيني لیکلي کاونټر عمره نو مالک د کاونټر عمره لا دقه دې حواله درکوم خیر کې تاسو عيني وي دلته لیکلي شابه دې کوټینګي کا په سره ځکه ما اردو والا سنت تفسیر ټول بټیر لیکلي ټینګي کوي ما زبر پسې باندې من المان لکه څنګه دا ترنجبین د الله احسان دي د الله چې څنګه هغه بیکارلو پیدا کیږي دا هم د قدر او ما واشفاء للاشابه وإذ قلنا چې موږ داخل شې کلی ته بیت المقدس د مراد دی یا تو کوئی اریحا د شام فکلوا منها حيث شئتم تكذبوا مقوي رغدا فملقيتا وادخلوا الباب سجدا على كونكم ساجدين فيه وقولوا حصة حق عنا خطيئاتنا نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين لغدا واسع كثير جابته على كل بني له كل ما تجد معه حصة فتقوية يحكون على الماء والوتر وقالوا حصة محبة بشعره ويتعالى سوق واحد رولي في جبريل عليه السلام ذكر بسيشة جب ميك سراف عبد سوي أو إل الله سوي جبريل قوة الله يا عبد الله ضرباني شو قوة الله يا عبد الله أو ميك أو سراف إبرانيك عبد سوي يا عبد الله تدري ولا من ثابت دي خان أو إسرائيل نم نشتغلي بس إذا من بجبا مشهور من تخليه واري وداشتننا شبته وفي أرض يختلف المرء كسر توفى قرار النبي عليه السلام قال إني صائر عن ثلاث لا يعلمهن إلا نبي وقدر في غنبره كني وما أول وجاء الساعة وما أول دعاء من أهل الجنة وما ينزل الولد إلى أبيه لقال مشابهة كان مور مشابهة قال أخبرني بهن جبريل آلفا قال جبريل هغه خبر درک او هغه مون غرض کړیو کاله راځي ګورې نه کاله وحی وروړي ګورې مونږ نه مرګري کیو جبريل خو همیشه مون برباد کړیو کله سپېړه را کړی کله را باندې چغواله کله را باندې زمکه اوچته کړی کله بيدوګه هغه مون غرض کړیو ګورې دا طرف نه لګي قال جبريل قال نعم قال ذاك عدو اليهود من الملائكه فرښتو به موږ د پاره کوم پیدا ذات تابع فقرأ هذه الآية من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك فخبل اختيار نرازي دا أرس خده كينو بيا وجه خده مدوشمن دي مخكدا ما نتنزل إلا بأمر ربك أما أول وشات الساعة فلا نطحر الناس من المسجد خلق مندي مندي وي أوه إلا دي مندي وي كروس إسرائيل ولا مندي وي بكنا بوي كتلي بيشا مندي بوي واما اول طعام ياكل غير الجنه فزياد قبيل حول الذي كاتو ذكر تقولوا اني تقول ذكر بسينه او بیا د اني سرقات کې هغه پټینه خطرې بسي لیکن د جنت هغه دومره د کبه د غزياتي وي چې ټول جنت یې د فمارش دې تکاپ وي ورپسې اذا سبق ما الرجل ما المرأه غلبوا كما الرجل وما المرأه سبقت بماري سورہ چې د چا مخ کې انزال شو او یا اوس ډاکټران غلبه دې ته ویل کېږي چې یو لکه شی بل اخري نزع الولد کشکیه مشابهت د پلار یا د مورتا لذا سبق ما النزع قال اشهد ان لا اله الا الله واشهد انك رسول الله يا رسول الله ان اليهود قوم بهت جمع باهت تبختان تراشري بينهم تريد ما فيسلا في شمخ كجدا تقول في بابا بڑے بختانونه ولګي قال اليهوديان فقال النبي صلى الله عليه وسلم اي رجل عبد الله فيكم كم يودي فتاة عبد الله بن السلام
قالوا خيرنا هو خيرنا وابن خيرنا وسيدنا وابن سيدنا قال أرأيتم إن أسبق عليه إسلام الله مسلمانه کے بيعاذه الله خدير دي إسلام نوصل وخرج عبد الله وقال أشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله صلى الله عليه وسلم فقالوا شرنا وابن شرنا فانتقصوه نقانون يبكي وصف هذا الذي يدق نظير يدم يا رسول الله شابته أقرأنا أبي أو كفيت لك قويد كالي أو من بريد قول أبي أقرأ لي خدا قول من بريد وذلك أن أبي يقول أغوي لا أدع شيئا سمعته من رسول الله صلى الله عليه وسلم هذا نفس قائل أغوي منسوخ التلاوة بكنشتا أو الله سوي ذا قول أو بين منو قال الله وما ننسخ من آية لا ننسخ من آية أو ننسخها ما ننسخ تلاوة باقي حكم منسوخ ننسخها تلاوة من النهير ورپسیشا فقال الله سبحانه وبه قال حسن الجبال قال حسن شعيب عن عبد الله بن مسعود قال حسن لا تعود بذلك عن عباس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال حديث قدسي شو قال الله كتبني نسبة تدروغ قيمات ابن آدم ويتدروغ جني عياذا بالله ولم يكن دا ولا مناسبني وشتمني او ما وصف دا عيب كي دا ولا مناسبني ما کې عیب نشتا اما تکذیبه ایاه فیزعم اذا زعم ابن آدم چې مشرک دی اذا قادر نه على ان اعيده چې واپس به جمع کوم کما کانا زه واپس جمع کول کې دی ته قادر نه ما ته دروژن وای دا خو ما قول اما شتمه ایاه وصد عیب فقال قوله لي ولد تما ته عیب ذکر ولد غچاله چې هغه محتاج دی محتاج نه ولد خذنا پیدا کیږي خذتا هغه څوک چې شهوت زما شهوت نشته نه خذتا محتاج فسبحاني باقي د مال را اندرینه د پاکم ان اتخذ صاحبه او ولدا او هو اتخذ من مقام ابراهيم مصلى ذکر راضي مصابه كم دی بیت مصابه معنا يسوبون يرجعون خلق ورته واپس کیږي زی او راضي ورتا شابه زید رجوع مرجع د خلقو زه موافق شي ګوره نو چې الله ما سره موافق دی دا درې نه دي ډېر شی دي ښا د دې وخت کې د ذهن کې درې دي ها ما ان انتهيتن كمن شوي فذلك خير او كمان نشوي يبدلن الله رسوله خيرا من كنا عالم يهود ببيانه فقل قالت يا عمر اما في رسول الله خبردار في رسول الله اتدخل في رسول الله ما يعظ فقل اقبل ببيانه تنسيت نقي حتى تعظهن انت لو تم سلمي فانزل الله عز وجل عسى ربه ان طلقكن ان يبدله ازواجا خيرا منكم مسلمات شابته وقال ابن ابي مريم اخبرنا يحيى بن ابي بكر عن ابن حبيب سمعت انس عن عمر رضي الله عنه قال قوله تعالى اسماعيل رستق ذكا مكاني ورقول اصل کار ابراهيم عليه السلام کو ربنا يقولان ادا دعا یو کړه بل په امين ویل دي تقبل منا انك انت السميع العليم قواعد اساس بنيادنا بيت الله واحدها قاعده یو قواعد دخذ جملا داغي مفرد قاعد څه قاعد دي فاعل او فواعل ویګه خبره داغي واحد څه لکه قاعد اغه خذ چې د حیز نه ناس ته حیز ناراضي شابه والقواعد من النساء وحده ما علم به قال حسن الشعر قال حسن مالك عن الشهاده عن ابن عبد الله بن محمد بن بكر عبد الله بن عمر عن عائشه رضي الله عنها وعنه عن زوج النبي صلى الله عليه وسلم عن رسول الله صلى الله عليه وسلم قال الم تر ان قومي ومن تعبد الله عن مراد ابراهيم فقال يا رسول الله لا تعود عن مراد ابراهيم قال لا انه قول د قوم څخه کفر تنوي نو کومه دا چل کړ ولی مې دا اوس به وایي چې خدای موږ د پلان نکدین هم بدل کړ د پلان نک بیت الله هم را روان لکه څه وهمونه پیدا نشي نو تیر شوی د بخاری جلد اول کې شابه ګمان نه کوم په نبی رسول الله چې پرېخي د استلام د رکنینو الذين اغيليان الحجره حفيم تنزدي
الا مگر دی وجه هغه اصطلاح مې پرېښې دی چې بیت لم یتم على قواعد ابراهیم دا ګوټونه نه دي دلته تاب مې صحت بار پاتې راشه به باب قول الله تعالى قوله آمنا بالله وما أنزل إلى به قال حدثنا محمد بن بشار قال حدثنا عثمان بن عمر قال أخبرنا حديث المبارك عن يحيى الذين عملوا بسامة عن ابي هريره رضي الله عنه قال كان في كتاب يقرؤون ثواب الجمالي يبصرون في العزيز يعني الناس قال رسول الله صلى الله عليه وسلم والتصديق مكه تكذيب مكه تصديق ځکه مکه چې بعد پکې محرف دي تكذيب مكه بعد پکې د الله دی بس دا یو چې قولوا آمنا بالله وما أنزل شابه باب قوله يقول سبحانه وتعالى ولا الذي الذي كان عمله بالله وشرعه يهدي من يشاء هذا الله حكم دي چې کوم خواوي مشرق سمخ واخوا بکو اصل په اتباع امر الله را شابه وفي قال حدثنا ابو عامر بن عبد الله عن ابن عن برائد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الى المسجد الذي كان 16 ولا بيكتب الكتاب تفسيرا وكان يوم ما تكون قيل له الى البيت وانه قال وصلى على العشر وسلم معهم وكان رجل ممن سلم معهم فقال على المسجد وهو كما قال شهد الله لقد صليت مع النبي صلى الله عليه وسلم في مكه فقالوا معهم الى البيت وكان الذي مات على الجبل قبل ان تحول الى البيت رجال قبلوا لم يدري ما نقول فيه قال الله وكان له يجيع ناس من الناس رؤوف رحيم قال قوله وكذلك جعلناكم مودة لتكون شهداء على الحج ويكون الرسول عليكم شهيدا وبه قال حدثنا يوسف بن راشد قال حدثنا جرير وابو امامه ولد بجرير عن الاعمش عن ابي سعيد وقال ابو داود حدثنا ابو سعيد عن ابي سعيد الخدري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم يريد عنه يوم فيقول لبيك وتعريف يا ربي فيقول هل بلغت فيقول نعم فيقال له ان بلغ فيقول ما اتانا من النبي فيقول ويشهد لك فيقول محمد صلى الله عليه وسلم فيشهدون انهم قتلنا ويقول الرسول عليه شهيدا كذلك قوله بالذي هو كذلك جعلناكم مدعوة فلتكون شهداء على الناس ويقول الرسول عليه شهيدا والرسول والعدل باب قوله وما جعلنا القبلة التي كنت عليها الا ان نعلم چې الله ته نسبت وشي نو مراد نه امتیاز دی یا ښکارا کول چې ممتاز کو یا ظاهر کو من يتبع الرسول دا هغه مرتدینو نه چې واپس ګرځي په پوندو کو پرتا شبا انه كانت لكبيرة انه شبا الى على الذين هدى الله ما كان الله يضيع عمارة من الله الناس رؤوف رحيم ومن قال حدثنا مسلم قال حدثنا يحيى عن سفيان عن بلال على الجواب رضي الله عنه والناس يشترون سنة مالك القرآن فجاء أجل فقال أنزل الله على النبي صلى الله عليه وسلم قرآنا أن يستقبل الكعبة فاستقبلوها. في أول القرآن في قبلة مكة نطاف تم قدر بجي فاستقبلوها فتوجهوا إلى الكعبة شابه أو لازمي كده هذا ما ذكر أو ما سبقين ما خام ما ستن كم من دون نزول نفس كريم حكم هذا نورة هذه قضاء في نشتها إذا عما تعملون به فرعنا عليه وعبد الله ما مقيمة يو مامور به قبل البيان مفروض نقر دوسر پتیشا او دي آخر من مات من الصحابة بالبصرة قالوا قبلوا تمون في البردهان وفي قراءة النقل والوقت قراءة الجوان قراءة ابن عبد الله بن دينار عن عمر بن عباس بن سوري بن قريش جاء رجل فقال إن رسول الله صلى الله عليه وسلم قال أنزل عليه ليلة القرآن ولا يستقبل الكعبة ألا تستقبلوها والنحو والشمال من الشام فاستداروا في وجوه من الكعبة باب قوله الذين آتيناهم والكتاب يعرفونهم ويعرفون أحكامهم ومتخذين منهم يأتون الحق وإلى قوم إذا رسول الله مبارك صفات ها وفي قال حدثنا يحيى دام في تفسر النبي عليه السلام رضوان دې مناسبت راوړل او ظالمانو اتباع نکړه ها قال حدثنا مالك عن عبد الله بن هلال عن بلال عن عمر رضي الله عنه قال بين الناس بالقران في صلاه ولا سندونو کې فرق دی ها لاندې سندونه ولې بسې ورته ها ورپسې جواب قال النبي صلى الله عليه وسلم قال انزل عليه القران وقال لا يستقبل الكعبه فاستقبلوها وقال وجوه الى الشام فتداول خبر واحد حجه لازم معلومه شو او کته چې دا خبر واحد دي حجه شدا او کتاب الله په منسوخ شو ما جواب ته کړو خان اذا محتق بالقرائن الصحابه تفتوا ها ولكل من اهل الاديان وجهه يوقف لها كده غي تراجي کیږي فاستبقوا الخيرات اصل جهاد نه دا الله حکم خیر دی الله سبقت کې نه کو تا او نیکی څه شي راکا جهاد نه دی نیکی اتباع امر الله ها ايما تكون يقدر الله او يجازي باعمالكم واعمالهم ها
على كل شيء قدير وبه قال حدثنا محمود بن وزنة قال حدثنا يحيى عن سفيان ورثة بیا بدل شابه قال حدثني ابو اسحاق قال سمعت البراء رضي الله عنه قال سئلنا مع النبي صلى الله عليه وسلم عن حوادث 16 او 17 شهرا ثم تلقون على القبله بعض قومه ومن حيث مالك اول وجه شر المسجد الحرام وانه يلحق برجل والله بذلك عما تعمل شره بالمعروف وبه قال حدثنا بعض علماء وي دا درې د آیت راغلي کنه ویدارون به هغه چا د پاره چې کوم په بیت الله ته مخامخ خدای دیم هغه چا د چې په مکه کې د بیت الله نه باندې او دریم مسافر ته پاره دي نو مکه دې ته ضرورت نشته ضرورت ته ځه او به قال حدثنا ابو بكر اسماعيل قال حدثنا عبد العزيز بن مسلم قال حدثنا عبد الله بن دينار قال سند بیا بدل کړه نه ها قال ابن عمر رضي الله عنه يقول من الناس في سوره القران يتجاهل رجل وقال انزل اليك القران وهو يسال الكيامه من تمتع وتقبلها وتزال معي فتوجه الى الكعبه ولا والناس الى الشام قال قل من حيث خرجت اول وجه شر المسجد الحرام وحيث ما كنت الى قوي والعبد لا تدون وبه قال حدثنا ابي بن سعيد عن مالك عن عبد الله بن دينار عن الزهراء رضي الله عنه قال بين الناس في صلاه الجمعه فجاء معاذ فقال يا رسول الله صلى الله عليه وسلم أرد عليه ليلة وقال ولا يستطيع الكعبة تستقبلها وقال اليوم من الشام فاستطاع إلى القبلة قال قوله إن الصفا والمروة من شعائر الله والحجر إذا يعلم الرجلان عليه يطوف بهما وتطوع فإن ما شاكر عليه شاعر علامات الزوج شعر شعور ماخوذ دی فنه خلقو ته پته لګي چې نه خې پته ولګي چې دا پلان کې دی را ابن عباس صفوان صفا معنا کوي او د خدا دی چې دی خدا بل دینه لغت او باطن قرآن کې بل دی کې صفوان راغلی او دا صفا الحکانی ته وي او څوک چې خالص ملص اوار کانی ته وي لا تنبت شيئا والواحده صفوانه بمعنى صفا او صفا مفرد هم د جمع لپاره مستعمليږي شبا او یې قال عبد الله بن يوسف قال ما عن شاء الله رضي الله عنه قال قلت عائشة رضي الله عنها النبي صلى الله عليه وسلم وعلى يوم النبي صلى الله عليه وسلم قال أن بعض العالم الله شعائر ومحجة واسمه تقريبا التوتير شو شابه فما أظن على أحد شيئا ألا يتطوف قد صعيونك إنه اسم في نشتها فقال عائشة قال لو كان كما تقول كان فرجنا عليه ألا يتطوف لا يتطوف وذلك مخامخ يوغرها وليو أصاف بلنا إلها فلما جاء حسام سألوا رسول الله صلى الله عليه وسلم عن ذلك فأنزل الله من الصلاة والصلاة من شعائر الله ومن حجر بين يقرأ فرجلان عليه يتطوف بهما أستاذ فذهن كي كم جناح دي إذا هو أصاف نائلي من كمن لدى هو التشبيه المشركان دي دعوة بالنتتال خلال من دي وخيران وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن عاصم بن سليمان عن أبان بن مالك رضي الله عنه عن الصلاة فقال كنا نرى أنه من الرجال فلما كان الإسلام فتحا وأنزل الله أو دعوة جي أن يتوب فيما دام قوله من الناس ويتخذ من كل الله أعدادا واحد ونكر وبه قال حدثنا عطار قال بحمد الله إذا عشان شهدنا على كلاه رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم كلمة رسول الله مبارك يو كلمة ما بلوي أو فرمائل من مات وهو يدعو من دون الله ندا دخل النار وقلت أنا ما سوي من مات وهو لا يدعو لله ندا دخل الجنة مصلحة شو أو هذا خبران بحديث سر موافقة لها نور دينك اشتاء بس بكم ولا سي صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين دوك يا مولانا شيخ إماران دفار خصوصي دوك إماران دي دعاګانې دي او دعاګانې وکړي ایمان له الله شفا ورکړي چې کوم مردگان پاتې الله دې مغفرت وکړي ټول کې چې دعاګانې وکړي الله دې ولا قبول کړي الله دې موږ ته ستو ام پاتې بریاته نوسه ذلت او رسوایه نوسه حاجات پوره طالبان عالمان فاضلات مدرسین مفسرین محدثین برحمتک یا ارحم اسرائیل ته خیره وکړي چې خدای حالات الله عذاب دې اور میڈیا واقعی دستہ خبر ٹھیک